وہ نہیں میں صرف سالے ثواب دے حوالے نال ایک گل کی دوسری میں عظمت والدین دے حوالے نال ایک گل کرنا اللہ اکبر رب کائنات دے حقوق اور مخلوق دے حقوق جدو آمنے سامنے آ جائے خالق دے حقوق تے مخلوق دے حقوق جدو ایک دوسرے دے آمنے سامنے آ جائے تے پھر اسی اللہ دے حقوق وال دیکھیں گے جو ہے مخلوق دے حقوق چھڑ جانا اللہ تعالیٰ نے دسے فرامین پہ چلانا دوسری ہر شاید سے پشت رکھا ہے بے این ہی اسی طرح رشتے داراں دے حقوق تے ماپیاں دے حقوق جدو سامنے آ جانا تے پھر ماپیاں دے حقوق مننا گے باقی سارے دے حقوق چھتا جا میری گل نہیں تہانوں سمجھ نہیں آئی جیڑی میں تہاڈے سامنے گل کیتی ہے اتنی مشکل تے نہیں لیکن تسی اس گل نوں سمجھ کے نہیں میں سادہ لفظاں وچ تہانوں دساں بھائی پوری دنیا پورے رشتے داراں دے یا زمانے دے حقوق والدین دے حقوق دے اگر مقابلے جا رہے ہیں تو پھر سب تو اگے تہاڈے والدین سب تو اگے انہاں دی ذات سب تو اگے انہاں دا مقام سب تو پہلے انہاں دی محبت سب تو پہلے انہاں نال حسن سلوک سب تو پہلے اور یہ میں نہیں کہہ رہا کیا قبلہ پروفیسر کہنا سمجھنا قبلہ عبداللہ صاحب کہنا قبلہ میرا مدرسہ علامہ صاحب کہنا سب میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود ادب کیتا ہے تو پھر لوکم دیتا ہے خود میرے آقا علیہ الصلوۃ والسلام جب مسجد میں داخل ہوئے تو صحابہ اٹھ کے کھڑے ہو میرے آقا اکھاں میں ہتھ ہوا صحابہ کی حضور روئے کہ فرمایا جب کسی زندگی میں اوکھے ویلے گزرے ہو اچانک سوکھے ویلے آ جائے ان کو دے پچھلے ویلے یاد آ جاتے ہیں آج کدی میری ماں آمنہ میں یاد ہوتی نا تے جی میں تسی میرے بندے تے کھلوتے ہو وہ کتنی راضی ہوتی کہ اللہ میرے پتر کو کتنے مقام عطا فرمایا فرمایا میں نماز پڑھتا ہوں تے میری ماں آمنہ آواز مار دی بیٹا محمد را میں نماز چھڑ کے اپنی ماں دی گل سن رہی ہوں نفلی عبادت کر رہے ہو تو والدین آواز دیں تو نفلی عبادت کو چھوڑ کر والدین کی بات کو سنو نفلی عبادت اگر کر رہے فرض نہیں فرضی عبادت چھوڑ دیں صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں صرف فرضی عبادت کو چھوڑ کے جانا یہ ضروری ہے لیکن اگر والدین آواز دیں تو نفلی عبادت کر رہے ہو تو پھر اس کو چھوڑو اور اپنے والدین کی بات کو سنو یہ مقام ہے والدین کوشش کی سانو جوان کیتا ہے اسی اوہدا دیر نہیں لے سکتے نبی پاک بار کے سیاسی عرض کی حضور میں اپنے والدین اپنے ماں نو اپنے موڈیاں تے چک کے سات حج کرایا تے کیا میں اپنی ماں دا حق ادا کر چکا آقا دے چہرے تے جلال آ فرمایا تو تے ایک رات تک لمحے دا حق نہیں ادا کر سکا کہ سردیاں دیاں راتاں ہو تے تو ماں نے لیٹیا ہو چھوٹی تیری عمر ہو تو پیشاب کر دے میں تیری ماں تے کو سکی جگہ تے لیٹا دے آپ تیرے پیشاب والی جگہ تے لیٹے تو تے اس لمحے دا حق ادا نہیں کر سکتا ساری زندگی دا حق کیویں ادا کرے سبحان مننا سارے واسطے لازم جہاں بندہ ماپیا کا بے ادب کے گستاخ ہے وہ کبھی جنت جائے نہیں سکتا جنت جانا تو بڑی دور کی گل ہے وہ جنت کی تحلیل کو بھی نہیں تک سکتا لہٰذا میں صرف موضوع کے اعتبار جڑا ٹائٹل ہے وہ اعتبار چند موضوعات آپ حضرات کے سامنے